بارابەر ھەممىمىز ئىجادىي ئەمگەك ئالدىدا. ياخشىسى شۇ مەسلىھەت، كۆپ بولسا پەرمان بولمىسا. ياخشىسى شۇ مەسلىھەت، كۆپ بولسا پەرمان بولمىسا. ئىنسان ھەقلىرى غەرب دۆلەتلەرنىڭكى ھەم ئىجتىمائىي ھەمدە سىياسىي قىممەت كۆرۈشى. ھەرقانداق غەربلىكلەر بۇنىڭدىن قۇتۇلالمايدۇ. شۇنىڭغا ئىنسان ھەقلىرى دەپ تىرىشقان ۋاقتىدا غەربلىكلەرنىڭكى قوللىشىنى قولغا چۈشۈرۈشتە ئاسانلىق تۇغىدۇ. بۇ يالغۇزلا غەرب دۆلەتلەر ئۈچۈن. ئەمما ئۇيغۇرلار ھەم مۇسۇلمان بولغاچقا، مۇسۇلمان دۆلەتلەردە يادا ئىسلام دۆلەتلەردە قانداق پائالىيەتنى ئېلىپ بېرىش، بۇمۇ بىر مۇھىم نەرسە. بۇنىمۇ ئوتتۇرىغا قويۇش لازىم. قانداق قىلساق، ئۇلارنىڭكى قوللىشىنىمۇ قولغا قانداق چۈشۈرىمىز دېگەننىمۇ ئويلاپ قىلماق لازىم. ھازىر ھېلىقى 11 سېنتەبىردىن كېيىن غەرب دۆلەتلەردە مۇسۇلمانغا بولغان مەنپىي كۆز قاراشلار بار. بۇ ئاستا-ئاستا زامان ئىچىندە ئۆزگىرىدۇ. بۇ ئۆزگىرىش جەريانىدا بۇنىمۇ قانداق قوبۇل قىلىش يادا قانداق بىر سىياسەت ئېلىپ بېرىشمۇ مۇھىم. بۇنىڭلار بىلەن بىرلىكتە يەنە بەزى مەسىلىلەر بار. مىسالغا، بىرىنچىسى بولۇپ، بېيىن تاقىم دەيدۇ تۈركچە، مېڭ تەشكىلاتىنى قۇرۇپ چىقىش. يەنى تەتقىقات مەركىزى ھازىر دەۋاتقان. يادا ستراتېگىيە، think tank نېمە بولسا، ئاشۇنداق بىر قۇرۇلۇشلارنى قۇرۇپ چىقىش لازىم. چۈنكى بۇلار ئىلمىي جەھەتتە بۇ داۋاغا پايدىلىق ياراتقان بىلەن بىرلىكتە، ئەبەيمەن دېگەن ئۇ ئىدېئولوگىيە يادا ئىدىيەنى يارىتىشتىمۇ بۇلارنىڭكى جىق تۆھپىسى بولىدۇ. بۇمۇ مۇھىم. تەبىئىي، بۇنىڭ ئىشىنىڭ ئىچىندە فىنانسمان، يەنى مەبلەغ مەسىلىسى بار. ئاجىز ۋە كەمبەغەل مىللەت ئۈچۈن ناھايىتى مۇھىم بىر نەرسە بۇ. باي بولغانلار زاتەن بايلار پۇل تېپىش ئاسان بولىدۇ، يەنى. كەمبەغەللەر ئۈچۈن بىراز تەس بولىدۇ. بۇنىمۇ، نېمە، قولغا چۈشۈرۈش لازىم. ھازىرقى ئىلېتىشىم، نېمە دەيمىز، ئىلېتىشىم؟ ھە، خەۋەرلىشىش جەھەتتە نۇرغۇن ئىنتېرنېت ۋاسىتە، ئۇ بۇلار ناھايىتى ئاسانلاشتى. ئىنتېرنېت يالغۇزلا خەۋەرلەشمە ئەمەس، ئىلىم-بىلىم ئىزدەشتە، ئۇ بۇ قىلىشتىمۇ ناھايىتى جىق پايدىسى بار. بۇنىمۇ ياخشى ئىشلىتىش جەھەتتە بەلكى ھەممىمىز بىلىمىز، يەنى قانداق ئىشلىتىشنى ھەممىمىز ئىشلىتىۋاتىمىز. بۇمۇ مۇھىم بىر ئەھۋال. بۇنىڭ بىلەن بىرلىكتە مەملىكەتنىڭ ئىچىدىكى ۋەزىيەت ئىلە سىرتتىكى ۋەزىيەتلەر بىر مۇناسىۋەتلىك بولۇش لازىم. مىسالغا، بىر يەرگە بېرىپ، شەرقىي تۈركىستان داۋاسى شۇدۇر، ئۇيغۇر مەسىلىسى بۇدۇر دېگەن ۋاقتىدا، سىلەرنىڭ سىرتتىكى تەشكىلاتلار، مەملىكەتنىڭ ئىچىدىكى ئۇيغۇرلار بىلەن قانداق بىر مۇناسىۋەت بار، ئۇلارغا قانچىلىك تەسىر يەتكۈزىدۇ دەپ ئۇنى سورايدۇ. ئۇنىڭ ئۈچۈن سىرتتىكى تەشكىلات ئەسلىندە ئىچىدىكى خەلقلەرنىڭ تەلەپلىرىنى خەلقئاراغا ئېلىپ بېرىش. يەنى ئۇلارنىڭ تەلىپى ناھايىتى مۇھىم. بۇ ئىچ دىنامىزمنىمۇ مۇھىم ھالغا ئەكېلىش كېرەك بولۇۋاتىدۇ. بىر مەسىلە بار. بىز تېخى، بۇنىڭدا بەلكى كۆپ ئادەملەر قارشى چىقىدۇ بۇنىڭغا. يەنى خىتاي ھۆكۈمىتى بىلەنمۇ بىر تەماس، بىر يولنى ئىزدەش لازىم. بىز بەزەن مۇنداق ئويلايمىز، ئامېرىكا قۇتقۇزۇپ بېرىدۇ، تۈركىيە قۇتقۇزۇپ بېرىدۇ، يادا بۇرۇن رۇسلار قۇتقۇزۇپ بېرىدۇ دەپلا ئويلايمىز. ئەمما توپراقنى تارتىۋالغان كىشى رۇس ئەمەس، ئامېرىكا ئەمەس، تۈرك ئەمەس. يەنى تارتىۋالغان كىشى بىلەنمۇ قارشى-قارشى ئولتۇرۇپ، ئۆزىنىڭكى دەردىنى، داۋاسىنى ئاشۇلارغىمۇ چۈشەندۈرۈشكە ئېھتىياجىمىز بار. پەقەت خىتاي ھۆكۈمىتى بۇلارنى، بۇ سىرتتىكى تەشكىلاتلارنى بۆلگۈنچى يادا تېررورىست دەپ كۆرگەچكە، ئۇلار بۇ نېمىگە كەلمەيدۇ ئەمدى. بۇ تەلەپكە كەلمەيدۇ. ئەمما ئوچۇق تۇتۇش لازىم بۇ يولنى. ئەمما ئوچۇق تۇتماق، خىتاي خىتاي ھۆكۈمىتىنىڭكى بەزى بېسىم ۋە يا تەلەپلەرگە بويسۇنماق ۋە يا ئۇلارنىڭ تەلىپىنى قوبۇل قىلماق مەناغا كەلمەس لازىم. بەزىلىرى خاتا چۈشىنىپ قالىمىز. بىز بىر رول، سىياسىي بىر رول ئالغان ۋاقتىدا، بەزەن ئۇ رولنىڭ ئىچىگە كىرىپ كېتىپ، ئاۋۇ ھېلىقى باشقا خەقنىڭ سىزىپ بەرگەن يولغا كېتىپ قالىدىغان ئەھۋال بار. بۇنىڭغىمۇ ناھايىتى دىققەت قىلماق لازىم. بىرىنچى باسقۇچتا ئەگەردە ئۇيغۇر خەلقى يا شەرقىي تۈركىستان خەلقى ئۆزىنىڭكى كىملىكىنى قوغداپ قالغان تەقدىردە، خەلقئارانىڭكى قوللىشىنىمۇ قولغا چۈشۈرگەن تەقدىردە، شەرقىي تۈركىستان مەسىلىسى خەلقئاراۋىلەشكەندە، تەشكىلاتلار بىر-بىرسىدىن كۈچلۈك بولۇپ، ئوخشاش نىشاندا ھەمكارلىق قىلالىغان تەقدىردە، شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان ئاسسىمىلياتسىيە سىياسىتىنىڭ ئەمەلگە ئاشۇرۇشى تەس بولىدۇ. كىملىك قوغدانغاندىن كېيىن، كىملىك بىلەن بىرلىكتە مىللىي تۇيغۇ، مىللىي پسىخولوگىيىسى ۋە ئۇ ئارقىدا ئۇنى قوللىغان مەدەنىيەت، يەنى كۈلتۈر ھەممىسى كۈچلىنىدۇ. كۈچلەنگەن ۋاقتىدا بۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ھەم ئۇيغۇرلارنىڭكى ئىقتىسادىي پائالىيەتلىرىگە، ھەمدە مائارىپ پائالىيەتلىرىگە، ھەمدە بىر-بىرسى بىلەن بولغان بۇ ئىتتىپاققا، رەقىب كۈچكە قارشى ئۇ ئىتتىپاقنىمۇ كۈچلەندۈرەلەيدۇ. يەنى بۇ كىملىك ناھايىتى مۇھىم بىر مەسىلە. ئەگەردە بۇ قوغدانغان تەقدىردە ئىككىنچى باسقۇچقا ئۆتكىلى بولىدۇ. ئىككىنچى باسقۇچ مېنىڭكى يېزىپ بەرگەن دوكلاتتا ئىككى مەسىلىنى ئاساس ئالدىم. بىرى قانۇن، بىرى مەدەنىيەت. باشتا قانۇنغا ئۆتەيلى. قانۇن ئىككى تەرەپتىن چۈشەندۈرۈشكە تىرىشاي. بىرسى خەلقئارا قانۇن، بىرسى خىتاينىڭكى ئىچكى قانۇن. خەلقئارا قانۇندىن باشلايلى. خەلقئارا قانۇندا بەزى قانۇنلار ئىجرا قىلىش بەك تەس. بەزىلىرى ئوڭايلىق بولىدۇ. مەيلى قانداقلا بولمىسا، ئەگەردە شەرقىي تۈركىستاننىڭ داۋاسى ئۇ خەلقئارا قانۇننىڭكى ماددىلىرىگە ماسلاشقان تەقدىردە، ئىجرا قىلىش تەس بولسىمۇ، ۋاقتىنچە بۇ بىر كۈچ، بىر خىتاينى تەنقىد قىلالايدىغان، خىتاينى ئاۋارە قىلالايدىغان، خىتاينى تەس ئەھۋالغا تاشلاپ قويىدىغان بىر ۋەزىيەت يارىتىلىدۇ. مىسالغا، 1969دا 1515 نومۇرلۇق بىر قارارنامە بار. ئۇنىڭ، ئۇ قانۇننامىدە ئەمدى مۇستەملىكە ئاستىدىكى مىللەتلەرنى ئازاد قىلىش، ئىشغال قىلىنغان توپراقنى قايتۇرۇپ بېرىش. شۇنىڭ بىلەن بۇ نۇرغۇن دۆلەتلەرنىڭ ئىچىدىكى بەزى ئاز سانلىق مىللەتلەر دەيلى، بۇلار قوپۇپ، بىز مۇستەقىل بولىمىز ئەمىسە، مانىڭغا قارىتا، مۇشۇ نومۇرلۇق 1515گە قاراپ، دەپ تەلەپ قىلىدۇ. تەلەپ قىلغاندىن كېيىن باشقا دۆلەتلەر دەيدۇ، بىز دېگەن ئىگىلىك ھوقۇقىغا ساھىب، تېررىتورىيەمىز بولغان مۇنداق بىر دۆلەت، بۇنى بۆلسەك، خەلقئارا ئۇ قانۇنلارغا، ھوقۇقلارغا، يوق، ھوقۇق خاتا دېدىم، قانۇن. خەلقئارا قانۇن. خىتاي قانۇن. ما تۈركچە بىلەن ئالمىشىپ قالدى. ئۇ قانۇننىڭكى بەزى ماددىلىرى مۇستەقىل، بەزى ئازىنلىقلارنىڭ مۇستەقىللىقىغا بىر پايدىلىق ياراتتى. بۇنى ئالدىنى ئېلىش ئۈچۈن يەنە بىر ماددىنى، يەنە بىر يىغىندا 1415نى ئوتتۇرىغا قويۇپ، 1514نى نومۇرلۇقنى قويۇپ، ئىگىلىك ھوقۇقى بولغان، تېررىتورىيەسىمۇ بەللى بولغان بىر دۆلەتنى بۆلمەك، بۇ بىرلەشكەن دۆلەتلەرنىڭكى نىزامىغا ۋە پىرىنسىپىگە، نېمە، ئايقىرى، يەنى خىلاپ دەۋاتىدۇ. شۇنىڭ بىلەن ھازىر ئىككى دانە قانۇن بار. بىر قانۇن دەيدۇ، ئاۋۇ مۇستەملىكە ئاستىدىكى خەلقلەرنى ئازاد قىلىش ۋە توپراقنى قايتۇرۇپ بېرىش. بىرى دەيدۇ، ئىگىلىك ھوقۇق ئاستىدىكى توپراقلارنى بەرگىلى بولمايدۇ. ئەمدى بۇنداق ئەھۋالدا قانداق پايدىلىنىش لازىم؟ مىسالغا، مۇستەملىكە ئاستىدىكى خەلقنى ئازاد قىلىش ۋە ئىشغال توپراقنى قايتۇرۇپ بېرىش. ئۇنىڭدا نۇرغۇن ماددىلەر بار. مىسالغا، تۆتىنچى ماددىدە شۇنى دەيدۇ. ئەگەردە مۇستەملىكىچى، يەنى ئۇ يۆنىتىم، ئۇ باشقۇرۇۋاتقان كۈچ توپراقنى بەرمىسە ۋە ئۇ مۇستەملىكىلىكىنى داۋام ئەتسە، ئۇ زامان ئۇ خەلقلەر ئۇنىڭ قارشى چىقىش ھەققى بار، ھەتتا قورال-ياراغ بىلەنمۇ قارشى چىققىلى بولىدۇ دېگەن ماددا بار. ئۇ زامان قانداق بۇ قانۇنلارغا ماسلاشتۇرۇش، ئۇ مۇھىم بىر مەسىلە. ئەگەردە ھازىر نۇرغۇن سىياسىي ۋە ئىقتىسادىي مەنپەئەتلەردىن تۈپەيلى دۆلەتلەرنىڭ ئارىسىدا بىر-بىرسىنى بۆلۈپ يادا بىر دۆلەتنى پارچىلاشقا يېكىنمەيدۇ، يەنى قوزغىلمايدۇ. ئەمما لىبىيەنى كۆردۇق. ماۋۇ نېمە، ساددام ھاكىمىيىتىنى كۆردۇق. دېمەككى، ۋەزىيەت ئۆزگەرگەن ۋاقتىدا ئۇ خەقلەرمۇ قول سالالايدىكەن. ئۇ ۋاقتىدا ئىگىلىك ھوقۇقمۇ تونۇلمايدىكەن. ئۇ ۋاقتىدا تېررىتورىيە بىر پۈتۈنلۈكىنىمۇ تونۇمايدىكەن. يۇگوسلاۋىيەنىڭكى بۆلۈنۈشى، تارقىلىپ كېتىشىنىمۇ كۆردۇق. شۇ ۋاقىتلاردا جىق نۇرغۇن دۆلەتلەر قول سالدى. 2004تە نيۇ يوركتا بىر يىغىن بولدى. مۇھالىپەتتىكى خىتايلار بىلەن ئۇيغۇر زىيالىي، مۇھالىپەتتىكى زىيالىي خىتايلار، ئۇيغۇر زىيالىيلار بىرلىكتە شەرقىي تۈركىستان مەسىلىسىنى مۇزاكىرە قىلماق ئۈچۈن بىر يەرگە ئەكەلدى. ۋاقتىدا مەن بارغان. مەن مۇشۇ ماددىلەرگە، خەلقئارا قانۇنلارغا قاراپ، شەرقىي تۈركىستان، چەت ئەلدىكى شەرقىي تۈركىستان تەشكىلاتلارنىڭكى تېررور تەشكىلات بولمىغانلىقىنى، ئەسلىدە بۇ ماددىلەرگە ناھايىتى مۇۋاپىق بولغانلىقىنى، ئۇ بۇلارنى دېگەنتىم. پەقەت ئۇ ۋاقتىدا دۇنيانىڭ ھەممە يېرىدە تېررورىست، تېررورىست دەپ يۈرگەندىن كېيىن بۇ گەپلەرمۇ بەك نېمە بولمىدى، يەنى تەسىر يەتكۈزەلمىدى. ئەسلىدە ھازىر مەن مىسالغا بەرگەن بۇ قانۇنلاردىن باشقا نۇرغۇن قانۇنلار بار. ھەممە قانۇنلاردىن پايدىلانغىلى بولىدۇ. ئەمما بۇ يەردە بىر ئىنچىكە بىر مەسىلە بار. شەرقىي تۈركىستاننىڭ مۇستەملىكە بىر رايون بولغانلىقىنى ئىسپات قىلىش لازىم. يەنى ئىشغال قىلىنغان بىر زېمىن بولۇش لازىم. خەلقئارادا توپراق ئېدىنمە، توپراققا ساھىب بولۇش ئۈچۈن بىر قانچە يوللىرى بار. بىرسى ئىشغال، بېرىپلا بېسىۋېلىش. ئىككىنچىسى، ۋاقتىنچە بېسىۋېلىش، بېسىۋېلىپ، ۋاقىتنى ئۇزىتىپ، 50 يىلنى تولدۇرۇپ، شۇنىڭ بىلەن ئۇ توپراق مېنىڭكى دېمەك. يەنى بىر توپراق بېسىۋالسا، 50 يىلنىڭ ئىچىدە ئۇلار قوپۇپ، بۇ توپراق بىزنىڭكىتى، ئىشغالچىنىڭ ئەمەستى دېمىسە، بۇ توپراق ئىشغالچىنىڭكى توپرىقى بولۇپ قالىدۇ. بۇ يەردە يەنە فەتىھ دېگەنمۇ بار. بىرى، يەنە بىرسى دەۋرەتمەك. دەۋرەتمەكنى نېمە دەيمىز؟ ئەۋەت، ئۆتكۈزۈپ بېرىش. يەنى بىز باشقۇرالمىدۇق، سەن بىزنى باشقۇر دېيە. مۇنداق بىر ئەھۋاللار بار. يەنە بىرسى بۇ توپراق بولمايدىكەن، بولدىلا، تاشلىۋېتىپ كېتەيلى. مىسالغا، ئۇيغۇرلار موڭغۇلىستاننى تاشلاپ، شەرقىي تۈركىستانغا كەلگەندەك. تاشلىۋەتتۇق. ئۇ ئۇنىڭ بولۇپ كەتتى-دە، مۇنداق دېگەندە. يەنە بىرسى قېتىلىش. يەنى بىز ئايرىدۇق، بولماي قالدى، قېتىلايلى. مىسال، يۇگوسلاۋىيەمۇ ئالتە دۆلەتتىن، ئالتە مىللەتتىن قېتىلغان بىر دۆلەت. قېتىلىش. بۇ ۋاقتىدا سەنمۇ ئۆزۈڭنىڭ توپرىقىنى كايبەتكەن بولدۇڭ. يەنە بىرسى جۇغراپىيەنىڭكى، ھېلىقى جۇغراپىيەنىڭ ئەۋزەللىكىگە قاراپ، مېنىڭكى جۇغراپىيەنىڭ داۋامى. يەنى مېنىڭ جۇغراپىيەمنىڭ ئەسلىدە ئۇ توپراقنىڭكى ھېلىقى ئۆزەللىكى بار، ئۇ ئەۋزەللىكىگە قاراپ، ئايەممۇ مېنىڭكى دەپ توپراقنىڭكى ئۇزانتىسى ۋە يا بىتىشىكلىك دەپ تەرجىمە قىلساقمۇ، مۇشۇنداق يوللىرى بار. ئەمدى بۇ يوللار مۇشۇ بۈگۈنگىچە، كېيىنكى مۇشۇ 500 يىللىق تارىختا ھازىر مەن ساناپ كەلگەنلەر ھەممىسى پەيدا بولدى. ئاشۇ ئەھۋالغا قاراپ مۇنداق خۇلاسە چىقارغاندا ئەمدى. ئەمدى شەرقىي تۈركىستاننى بىر ئىشغال توپراق دەپ تەسبىت قىلماق، ئۇنى ئىسپات قىلماق لازىم. قانداق ئىسپات قىلماق؟ ئىلمىي تەتقىقات بىلەن. چۈنكى ئىشغال قىلىۋالدى دېسىلە، خەق بەك ئىشەنمەيدۇ. يادا يىراق تۇرىدۇ، باشقا مەنپەئەت سەۋەبلەردىن تۈپەيلى. ئەمما ئىلمىي نەرسىنى ئوتتۇرىغا قويغان چاغدا ئۇ بۇنىڭغا جاۋاب بېرىشى لازىم. بۇنىڭ ئىلمىي بولغاچقا، يادا جاۋاب بەرگەن چاغدىمۇ ئاشۇ ھېلىقى گەپنى بۇرۇملاپ، ئۇ بۇ قىلىپ، قانداق بولمىسا ئۇ بىر بۇنىڭغا بىر رېئاكسىيە كۆرسەتمەك مەجبۇرىيىتى بار. شۇنىڭغا ئىلمىي تەتقىقاتنىڭكى ئەھمىيىتىنىڭكى مۇھىملىقىنىمۇ كۆرگىلى بولىدۇ. ئەمدى مىسالغا، توپراقنىڭكى شەرقىي تۈركىستاننىڭ بىر مۇستەملىكە توپراق بولغانلىقىنى ئىسپات قىلىش ئۈچۈن خىتاينىڭكى شەرقىي تۈركىستان ئىستىلاسى دېگەندەك كىتاب، تەتقىقات، رومان، تارىخ ئەسەرلەرنى، چىننىڭ شەرقىي تۈركىستان سۆمۈرگىچىلىك تارىخى دېگەندەك بۇنداق ئوخشايدىغان كىتابلارنى ئوتتۇرىغا قويۇش لازىم-دە ئەمدى. بۇنى تەتقىقاتچىلار قىلىش لازىم. بۇ بىر ئىسپات بولىدۇ. بۇ ئىسپات بىلەن بىرلەشكەن دەۋلەتلەر ئەبەقى دېگەن قانۇنلارنىڭكى ماددىسىغا قاراپ مۇراجىئەت قىلغىلى بولىدۇ. مۇراجىئەت قىلغاندىن كېيىن خىتاي بۇنىڭغا جاۋاب بەرمەك مەجبۇرىيىتى. خىتاينىڭكى بىرىنچى قىلىدىغان ئىشى شەرقىي تۈركىستان ئەزەلدىن بېرى خىتاينىڭ توپرىقى دېگەن كۆز قارىشىنى كۈچلەندۈرۈشكە تىرىشىدۇ. خىلمۇ خىل مەنبەلەردىن مەلۇماتلارنى ئېلىپ، بۇنى تىزىپ چىقىدۇ. بۇنىڭغا قارىتا قانداق قىلىش لازىم؟ ئۇيغۇرلار تارىختا نۇرغۇن زامانلاردا، كۆپىنچە زامانلاردا تارىخنى يېزىپ قالدۇرۇپ قويمىغان. تۈركىي خەلقلەرنىڭ ھەممىسىنىڭ ئۆزەللىكى شۇ. يەنى يېزىپ قالدۇرۇپ قويماي. بۈگۈنمۇ نۇرغۇن نەرسىلەر بار، يېزىپ قالدۇرۇپ قويمايۋاتىمىز. مىسالغا، شەرقىي تۈركىستاندا نۇرغۇن ۋەقەلەر بولۇۋاتىدۇ. مەيلى كىشى بولسۇن، مەيلى گۇرۇپپىلار بولسۇن، بۇلارنىڭ كۆرگەن زۇلۇملىرى ۋە تارتقان جاپالىرى، ئېچىنىشلىق ئەھۋاللار. بۇلارنى بىر فورمات ئىلە يېزىپ قالدۇرۇپ قويۇش لازىم. بۇ تارىخ. كىم بىلىدۇ؟ 30 يىلدىن كېيىن خىتايمۇ تۈركىيەدەك دېموكراتىيەگە ئۆتتۇق دەپ ئۇ بۇ دېگەن ۋاقتىدا، ئۇ ۋاقتىدا ھازىر ئەرگۇناكونچىلارنى سوراققا تارتقاندەك، نۇرغۇن گېنېراللارنى سوراققا تارتقاندەك، خىتاي ھاكىمىيىتىنىمۇ سوراققا تارتقىلى بولىدۇ. ئەمما ئىسپات لازىم. ھازىر ئەگەر بۇنى يېزىپ قالدۇرۇپ قويغان بولساق، بۇ ئىسپات بولىدۇ. مىسالغا، بىر ۋەقەنى يازغان ۋاقتىدا چوقۇم بۇ بىر تېلېۋىزىيون پروگرامما بار، ھېلىقى 5N1K دەپ. ئاشۇ ئۇسلۇب بىلەن يېزىلىشى لازىم. ئەگەردە بىر ۋەقەدە كىم، نەدە، قانداق ئىش، نەتىجە نېمە، مۇنداق نەرسىلەر بىلەن يېزىپ چىققان ۋاقتىدا ئۇ ئىسپات. چۈنكى يېرى مەلۇم، كىشى مەلۇم، ۋەقەنىڭكى جەريان قىلغان تارىخى مەلۇم. ھەممە نېمە مەلۇم بولغاندىن كېيىن، بۇ بىر ئىلىم بولىدۇ، خەق ئىشىنىدۇ بۇنىڭغا. ئەگەردە بولغان ۋەقە يېزىقلىق، كىم بولغانلىقى يېزىقلىق ئەمەس، ئۇ يەر بۇ يەر چالا بولغاندىن كېيىن خەق بۇنىڭغا ئىشەنمەيدۇ. يەنى ئۇنىڭ ئۈچۈن 5N1K ئۇ سىستېما بىلەن يازماق لازىم. ئۇ تارىخ مەلۇماتلار بىر تەرەپتە قالىدۇ. ئەمما كۈن كېلىدۇ، ئۇلار ھەممىسى ئىسپات بولىدۇ. بۈگۈن قىلغان پۈتۈن زۇلۇملار خۇددى بىر مەسىلە بولمىغاندەك بولغان بىلەن، ئەتىگۈن بۇ قىلغان زۇلۇملار بىر ئىسپات ئولاراق، ئۇنى ئەيىبلەيدىغان ئىسپات ئولاراق ئوتتۇرىغا چىقىدۇ. شۇنىڭغا بۇنى يېزىپ قالدۇرۇش لازىم. مىسالغا، بۈگۈن خەلقئارادا نۇرغۇن كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى بار. بۇلار يىللىق راپورلارنى، دوكلاتلارنى ھازىرلايدۇ، تەييارلايدۇ. بۇنىڭدا پاراگراف بولسۇن، بەت بولسۇن، ئۇيغۇر مەسىلىسىنى ھەممىسىنى يېزىۋاتىدۇ. بەزەن مەن ئوقۇغان چاغدا مەن بىلمەيدىغان ۋەقەلەرمۇ يېزىقلىق تۇرىدۇ. دېمەككى، بۇ چەت ئەللىكلەر بىزدىنمۇ ئۆتە يېزىۋاتىدۇ بۇنى. ئەمما ئۇيغۇرلار ئەگەردە بۇنى تەييارلاپ بەرسە، ئۇلار دىرېكت ئېلىپ، بىۋاسىتە ئېلىپ ئىشلىتەلەيدۇ بۇنى. ياۋروپا، ئامېرىكا قايسى دۆلەتكە بارساق، ئۇ يەردە سۆھبەت قىلغان چاغدا ئۇ يەردىكى مۇتەخەسسىسلەر بىلەن ئىسپات بارمۇ؟ يېزىلىق نەرسە بارمۇ؟ بىزگە تەمىن قىلىڭلار، بىزگە يېتىشتۈرۈڭلار. بىز ئۇنىڭغا قاراپ، ياۋروپانىڭكى قانۇنىغا، خەلقئارانىڭ قانۇنىغا قاراپ بۇنى ھەل قىلايلى دەيدۇ. تۈركىيەدىمۇ نۇرغۇن تەتقىقاتچىلار دەيدۇ، مىسالەن، بىر سوتسىيولوگ. سوتسىيولوگ دەيدۇ، مەن شەرقىي تۈركىستاندا نېمە بولغانلىقىنى بىلمەيمەن. ئۇيغۇرچىنىمۇ بىلمەيمەن، خىتايچىنىمۇ بىلمەيمەن، مەلۇماتىم يوق. مەلۇماتىم بولغان بولسا، ھازىرقى بىلىمىم بىلەن، ھازىرقى بىلگەن نەزەرىيە بىلەن بۇنى ئوتتۇرىغا قويالايمەن دەيدۇ. قانۇنچىمۇ شۇنداق. مەن مەلۇمات بىلمەيمەن، شۇنىڭغا يازالمايمەن. شۇنىڭغا مەلۇماتنىڭكى مۇھىملىقى بۇ يەردە چىقىدۇ. ۋە ھەم كەلگۈسى ئۈچۈن، ھەم بۈگۈن ئۈچۈن. شۇنىڭغا بۇ مۇھىم بىر نەرسە، بۇمۇ تەتقىقات مەركىزى بۇ ئىشلارنىمۇ ئۈستىگە ئېلىشتا جىق پايدىسى بار دەپ ئويلايمەن. خىتاي بىزنى ئاز سانلىق مىللەت دەپ نېمە قىلدى؟ نېمە دەيمىز، تانىملىدى. ھە؟ تونۇشتۇردى. ئۇ زامان ئاز سانلىق مىللەت بولغاندىن كېيىن، ئاز سانلىق مىللەت ھەققىدە ھەم بىرلەشكەن دەۋلەتلەرنىڭكى ئۇقۇمى بار، ھەمدە ياۋروپانىڭكىمۇ ئۆز ئالدىغا بىر ئۇقۇمى بار. بۇ ئۇقۇمغا قارىتا ھەممىسىنىڭكى ھەقلىرى بار. ئاز سانلىق مىللەت بولغاچقا ھەققى بار. شۇ ھەق، بۇ ھەق ھەم نۇرغۇن ھەقلەر بار. مىسالغا، بىز ئۇيغۇرلار ئاز سانلىق مىللەت. ئۇ ۋاقتىدا خەلقئارا قانۇنلارنىڭكى ئاز سانلىق مىللەتلەرگە بەرگەن ھەقلىرىنىمۇ تەلەپ قىلىش لازىم. بولۇپمۇ ياۋروپانىڭكى ناھايىتى نېمە؟ ئەستايىدىل. نېمە، ئەستايىدىل ئەمەس، ھېلىقى كونكرېتلىق. ئاز سانلىق مىللەت بولغاندىن كېيىن تەپسىلىي، ھە. ئاز سانلىق مىللەت بولغاچقا، سېنىڭكى ئۆزۈڭنىڭ تىلىنى، يېزىقىنى، ئۆرپ-ئادىتىنى قوغداش ھەققىڭ بار. بۇ، يەنى مەدەنىيەت جەھەتتە، كۈلتۈر كىملىكىنى قوغداش جەھەتتە بۇ ئاز سانلىق مىللەت دېگەن ئۇقۇم بۇ پايدىلىق تەرىپى بار. بۇنىمۇ ئىشلىتىش لازىم. بۇمۇ خەلقئارانىڭكى بىر قانۇن. شۇنىڭغا ئاۋروپا دەۋلەتلىرى تۈركىيەگىمۇ بېسىم ئىشلىتىۋاتىدۇ. ئۇلار ئاز سانلىق مىللەت دەپ. تۈركىيە دەيدۇ، بىز لوزان ئانلاشماسىدا، كېلىشىمدە، لوزان كېلىشىمدە بۇلارنى ئاز سانلىق مىللەت دەپ قويمىغان. ئۇنىڭ ئۈچۈن بۇلار ئاز سانلىق مىللەت ئەمەس. بۇلار تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭكى ۋەتەنداشى. ئاز سانلىق مىللەت دېگەننىڭ يەھۇدىيلار ۋە ئەرمېنىيلار دەۋاتىدۇ. ئەگەردە باشقا نۇرغۇن، مىسالغا، لازلارمۇ بىزمۇ ئاز سانلىق مىللەت دەۋاتىدۇ. ئۇنداقتا ئۇلارغىمۇ نۇرغۇن ھەقلىرىنى تونۇش لازىم. ۋە ئۇلارنىڭكى تەرەققىياتى ئۈچۈن دەۋلەت ھەر يىلى مەبلەغ سالماق مەجبۇرىيەتتە. بۇنىڭغىمۇ، بۇنىمۇ قولغا چۈشۈرۈشنىڭكى نېمە پايدىسى بار. بۇنىڭدىن باشقا، خىتاينىڭكى ئىچكى قانۇنلىرى بار. بۇنىڭ بىرسى چىڭ خەلق جۇمھۇرىيىتىنىڭ قانۇنى. بۇنىڭ بىر قانچە ماددىسىنىڭ ئاز سانلىق مىللەتلەرنىڭ ھەقلىرىنى قوغدايدىغانلىقىنى ۋە بۇلارنىڭكىمۇ ئۆزىنى تەرەققىي قىلدۇرىدىغان، ئۆزىنىڭ دىنىي ئېتىقادىغا، نېمە دەيمىز، ساھىب بولالايدىغانلىقى دېگەندەك ئىبارىلەر بار، سۆزلەر بار. بۇنىڭدىن باشقا، شەرقىي تۈركىستان ئۈچۈن بىر ئاپتونوم رايوننىڭكى قانۇنى بار. بۇ قانۇننى، ئەسلىندە شەرقىي تۈركىستان ئاپتونوم رايون 1955تە قويۇلدى ئىسىم ئولاراق. ئەمما قانۇنى 84تە چىقتى. 84تىن چىققان قانۇنلاردىمۇ نۇرغۇن ئۇيغۇرلارنىڭ كىملىكىنى قوغدىيالايدىغان، ئۇيغۇرلارنىڭ ھەقلىرىنى قوغدايدىغان ماددىلار بار. ئۇنىڭكى، مەن ئىككىنچى باسقۇچنىڭكى گېپىنى دەۋاتىمەن، يالغۇزلا ئىككىنچى باسقۇچ. بىرىنچى باسقۇچتا بىز كىملىكنى قوغدىۋالدۇق. چۈشەنچىلىرىمىز، تىرىشچانلىقىمىز، مائارىپتا، ئىقتىسادتا، ھەر يەردە بىر تەرەققىيات بار. بۇنىڭ بىلەن بىرلىكتە ھوقۇق، قانۇن جەھەتتە ئۆزىمىزنى قوغدايدىغان بەزى نەرسىلەرنى دەۋاتىمەن ئەمدى. خىتاي ھازىرقى ھاكىمىيەتتىكى كوممۇنىست پارتىيە نېمىسى، ھاكىمىيىتى 1921دە قۇرۇلغان كوممۇنىست پارتىيەدىن كېلىدۇ. بۇ پارتىيە قۇرۇلغاندىن بېرى تا 49غىچە ئاز سانلىق مىللەتلەرنىڭ خالىسا بىز بىلەن بىرلىكتە بىر جۇمھۇرىيەت قۇرىدۇ، خالىمىسا ئۆز ئالدىغا ھاكىمىيەت قۇرالايدۇ دېگەن ئىبارىلەر بار ئىدى. پەقەت 49غا كەلگەن چاغدا قانۇنلار ئۆزگەردى. ئەسلىندە ئۆزگىرىش 49دا ئەمەس، مۇشۇ 45تىن ئېتىبارەن باشلىدى ئەسلىندە. مىسالغا، 45-يىلدىن، يوق، يەنىدىكى يىغىنىدا موڭغۇللارغا قارىتا دېيىلگەن بىر گەپ. موڭغۇللار مۇشۇ چىڭ خەلق جۇمھۇرىيىتىنىڭكى بىر تەركىبى بولۇپ، ئاپتونوم رايونغا ساھىب بولسا بولىدۇ دېگەن قارارنى ئالىدۇ. شۇنىڭ بىلەن 47دە بىرىنچى بولۇپ ئىچكى موڭغۇلىستان ئاپتونوم رايون ھەققىنى ئەمەس، ئاشۇنداق بىر سىستېمىنى شەكىللەندۈردى. شەرقىي تۈركىستان ئۈچۈن كوممۇنىست پارتىيە تېخى ئۇنداق ئوچۇق دېمىگەن، يەنى ئاشۇ ئىسمىنى ئاتاپ تۇرۇپ دېمىگەن. ئەمما ئاز سانلىق مىللەتلەر ئۈچۈن دېگەن مۇنداق بىر كەڭ ئۇقۇمدا دېيىلگەن. پەقەت 49-يىلىنىڭ 1-ئايدا بۇ نەتلەشتى. ئۇ زاماندا سوۋېتلار ئىتتىپاقىنىڭكى پولىتبيۇرو ئەزاسى مىكويان، بەلكى ئاڭلىغانسىلەر. مۇھىم بىر ئادەم. مىكويان نېمىگە، شىجاجۇاڭنىڭكى بەيبەنپو دېگەن بىر يېزا بار. شۇ يەرگە مەخپىي كېلىپ، ماۋلار بىلەن كۆرۈشىدۇ. ماۋ بىلەن كۆرۈشكەن ۋاقتىدا ستالىننىڭكى يوليورۇقلىرىنى ئەكېلىدۇ. ئەشەدە ماۋ سورايدۇ. شەرقىي تۈركىستاندا بىر مۇستەقىل بىر ھاكىمىيەت بار. سىلەر ئۇ ھاكىمىيەتكە قانداق قاراۋاتىسىلەر؟ سىلەر ئەشەنى مۇستەقىل قىلىپ تۇتامسىلەر يادا باشقا چۈشەنچەڭلار بارمۇ دەيدۇ. مىكويان دەيدۇ، يولداش ستالىن، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىغا قارشى. ئەڭ كۆپ بولسا بىر ئاپتونوم رايون قىلىش لازىم. ماۋ بۇ ئۇچۇرنى ئالدى. ۋە ئۇنىڭدىن كېيىنلا شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىشقا پىلانىنى قۇردى. ماۋنىڭ پىلانىدا، ماۋنىڭكى ھېلىقى ئەمەلىيلەشكەن پىلانى ئەسلىندە 1949نىڭكى 6-ئايلاردا شەكىللەندى. بۇ 1-ئاينىڭكى ئىشى. 6-ئايدا سوۋېتلار ئىتتىپاقى نېمە، ماۋغا تېلېگراف ئەۋېتىدۇ. ئەڭ مۇھىم، بىراز ھوقۇقى بولغان بىر ئادەمنى ئەۋېتىڭلار، مۇھىم بىر مەسىلە بار، مۇزاكىرە قىلىمىز. ئۇ ۋاقتىدا ليۇ شاۋچى ناھايىتى ماۋنىڭكى يېقىن ئادىمى ئىدى. ۋە نەزەرىيەچى ئىدى ئۇ. ناھايىتى كۈچلۈك بىر ئادەمدى. ئۇ باردى. بارغاندىن كېيىن ماۋ ئەمدى ليۇ شاۋچىغا دېگەن گەپ، بىز ھاكىمىيەتنى قۇرىمىز، ئىقتىسادىمىز ناچار، ئۇنىڭ ئۈچۈن ئىقتىساد جەھەتتە، بولۇپمۇ ئەسكىرىي جەھەتتە بىزگە بىر ياردەم قىلىشنى تەلەپ قىلىمىز، دەيسە دېدى. پەقەت بارغاندىن كېيىن ستالىن باشقا بىر نەرسىنى دەۋاتىدۇ. دەيدىكى، ئامېرىكىلىقلار شەرقىي تۈركىستاندا، نىڭشادا، بۇ رايوندا بىر مۇسۇلمان دەۋلەت قۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. بۇنىڭ ئالدىنى ئېلىش لازىم. ئەگەردە ئۇ يەردە بىر دەۋلەت قۇرۇلۇپ قالسا، ھەم ماڭغىمۇ زىيان، ھەم ساڭغىمۇ زىيان. ئۇنىڭ ئۈچۈن دەرھال بۇنىڭ ئالدىنى ئېلىش لازىم، دەيدۇ. بۇرۇن بىز بۇنىڭغا بىراز گۇمان قاراتتۇق. كېيىنكى زاماندا چىققان مەلۇماتلارغا، ئارخىۋلاردىكى نېمىلەرگە قارىغان ۋاقتىدا، ھەقىقەتەن ئامېرىكىنىڭ ئاشۇنداق بىر پىلانى باركەن. ھەتتا شەرقىي تۈركىستاندا مائارىپ ئۈچۈن قانچىلىك پۇل كېتىدۇ، يول ئېچىش ئۈچۈن قانچىلىك پۇل كېتىدۇ، ئايرودروم ياساش ئۈچۈن قانچىلىك پۇل كېتىدۇ، ھەممىسىنىڭ خام چوتلىرىنى چىقىرىپتۇ. يەنى بۇ يەردە بىر ئىش قىلىمىز. 49-يىلنىڭ 4-ئايدا ئامېرىكا بۇنى ئەمەلگە ئاشۇرۇشقا تىرىشىدۇ. باشتا ئۈچ ئەپەندىنى ئىزدەيدۇ. قانداق قىلىمىز دەپ. ئۈچ ئەپەندى دەيدۇ، بىزدە شۇ ئۈچ ئەپەندىدىن باشقا بىر نېمە يوق. ئىدىيەمىز بار، ئارقىمىزغا ئەگەشكەن ياشلار بار، ھەممىنى يىغساڭ قانچىلىك كۈچىمىز بار؟ چۈنكى ئەسكىرىي كۈچ مۇھىم. ئامېرىكىلىقلار دەيدۇ، ئۇنداق بولسا مۇشۇ ئوسمان باتۇر بىلەن ھەمكارلىق قىلىڭلار. ئۇ ئەسكىرىي كۈچ بولسۇن، سىلەر سىياسىي كۈچ بولۇڭلار، بىرلىكتە بۇ دەۋلەتنى قۇرايلى. پەقەت بۇ مۇزاكىرىلەر 6-ئايغا كەلگەن چاغدا ستالىن بۇنى بىلىۋالغاندىن كېيىن ۋەزىيەت ئۆزگىرىدۇ. چۈنكى ئۈرۈمچىدە، غۇلجا تەرەپتە ستالىننىڭكى، يەنى سوۋېتلار ئىتتىپاقىنىڭ كۈچى بار. شۇنىڭ بىلەن بۇنى توختىتىشقا، بۇنى قىلغۇزمايدىغانغا تىرىشتى. ئىككىنچىسى، قازاقىستاننىڭكى ھازىرقى ئاتوم بومبا بىر نېمىسى بارغۇ، بىر مەركىزى بار، سىناق مەركىزى. ئەشەدە سوۋېتلار ئىتتىپاقى ئاتوم بومبىنى ئىجاد قىلىۋېتىپتۇ. ئامېرىكىلىقلارمۇ شپىيونلار، ئۇ بۇلارنى ئەۋېتىپ، شەرقىي تۈركىستاندىن قازاقىستاندا نېمە بولۇۋاتقانلىقىنى كۆزىتىپ تۇرماقچى. ستالىنمۇ بۇنىڭغا نېمە، نارازى. شۇنىڭغا دەرھال ئامېرىكىلىقلارنى بۇ يەردىن قوغلىماق لازىم. ماۋ دەيدۇ، بىز تېخى لەنجۇنى ئالالمىدۇق. لەنجۇنى ئالالمىساق، ئۇ نىڭشا، چىڭخەي، شەرقىي تۈركىستانغا كېتەلمەيمىز، بارالمايمىز. شۇنىڭغا بۇ ئىش بەك تەس دەپ. ئەمما تىرىشساق، 1950نىڭكى كۈزدە بەلكى جەنلىڭ شىنجاڭ دەيدۇ. جەنلىڭ ئىشغال. شىنجاڭ شەرقىي تۈركىستان. بۇ يەردىكى ئىبارە، ئىپادە جەنلىڭ، يەنى ئىشغال. مانىڭ بۈگۈنكى ئەسەرلەردە نۇرغۇن يېزىشقان، مىسال، پېڭ دېخۇەي، گېنېرال پېڭ دېخۇەي بىلەن يېزىشقانلار، ليۇ شاۋچى بىلەن يېزىشقان خەتلەر ھازىر ئاستا-ئاستا چىقىۋاتىدۇ ئوتتۇرىغا. ئۇ يەردە شۇ جەنلىڭ دەپ يېزىقلىق ئىشغال. شەرقىي تۈركىستان ئىشغال قىلىنغاندىن كېيىن، ماۋنىڭ كاتىپى بارتى، خۇ چاۋمۇ، بەلكى ئاڭلىغانسىلەر. خۇ چاۋمۇنىڭكى ۋاسىتىسىيلە پېڭ دېخۇەي، ۋاڭ جېڭ دېگەنلەرگە مەكتۇپ يوللايدۇ. بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاننى جەنلىڭ قىلدۇق دەپ يازمايمىز. كىردۇق دەپ يازىمىز. جىڭرۇ شىنجاڭ، يەنى شەرقىي تۈركىستانغا كىردۇق دەيمىز. بۇ باشقا. ئەمما ستالىن دېدى، مەن پۈتۈن نېمىلەرنى ياردەم قىلىمەن. ئەسكەرلىرىڭنى ئايروپىلان بىلەن توشۇپ بېرەي. ئۇنىڭدىن كېيىن قالغان نېمىلەرنى، قورال-ياراغلارنىمۇ مەن تەمىن قىلاي، بېرەي. دېگەندىن كېيىن ماۋ بۇنى قوبۇل قىلىدۇ. 49نىڭكى 8-ئاينىڭ 26سى لەنجۇ ئېلىنىدۇ. مېنىڭ تۇغۇلۇپ چوڭ بولغان يېرىم. ئۇنىڭدىن كېيىن 9-ئايغا قارىتا ستالىنمۇ پۈتۈن ياردىمىنى قىلىدۇ. گەنسۇنىڭكى جاڭيې دېگەن يېرىندىن ئايروپىلان بىلەن قۇمۇلغا ئەسكەر توشۇيدۇ. ئايروپىلان بىلەن ئەرزاق توشۇيدۇ، قورال-ياراغ توشۇيدۇ ۋە توپراقتا، قارا توپراقتىمۇ چۆلدىن ئۆتۈپ، شەرقىي تۈركىستانغا كىرىشكە باشلايدۇ. غۇلجا تەرەپنى ياتقۇزۇپ قويدى. نېمە، ياتىشتۇردى. نېمە دەيمەن؟ بېسىپ تۇردى. چۈنكى لىدەرلىرى بېيجىڭغا بېرىپ، سىياسىي كېڭەش يىغىنغا بارىمىز دەپ، يولدا بىر قازا بولىدۇ. شۇنىڭ بىلەن لىدەر كىمگە قالدى؟ سەيپىدىنگە قالدى. قالغان لىدەرلەر بولمىغاندىن كېيىن ئۇ ئىشنى يۈرۈتۈش، ماڭغۇزۇشمۇ تەس. ستالىن نېمە دېگەن بولسا، شۇ بولىدۇ ئەمدى. بېسىپ تۇردى. ۋە خىتاينىڭكى شەرقىي تۈركىستان كىرىشىگە ئوڭاي بولدى. خىتاي، دېمەكچى، خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ نۇرغۇن زامانلاردا ئاز سانلىق مىللەتلەر ئۆز ئالدىغا ھاكىمىيەتنى قۇرالايدۇ، خالىسا بىزگە قېتىلىدۇ دېگەن چۈشەنچە، ئىبارە، سۆزلەر 49دىن كېيىن ئەمەلدىن قالقمىش بولىدۇ. يەنى ئىجرا قىلمىدى بۇنى. ئەجەبا، ئاشۇ ۋاقتىدىكى چىقارغان قانۇنلىرىغا، پارتىيىنىڭكى ھېلىقى نىزامنامىلىرىگە مۇراجىئەت قىلىپ، سەن مۇنداق دەۋاتاتتىڭ، نېمە ئۈچۈن بۇ بولدى؟ دەپمۇ قىلغىلى بولىدۇ بۇنى. يەنى قانۇن بىلەن نېمە قىلغان. بىز دەيمىز، بۇ قانۇنلارغا مۇراجىئەت قىلساق ئەمەلگە ئاشمايدۇ، بۇ ئىش بولمايدۇ، چۈنكى ۋەزىيەت ئۆتەپ كەتتى. بىكار گەپ دېيەلەيمىز، ئەمما ئاشۇنىڭغا مۇراجىئەت قىلغاندىن كېيىن باشقا بىر ۋەزىيەت يارىتىدۇ. يەنى شۇ ھازىر قىلىدىغان ئىش ۋەزىيەت ياراتماق. ما ۋەزىيەت مانداق قاراپ ماڭغان بولسا، بىر ۋەزىيەت يارىتىپ مانداق يولغا باشقۇرماق لازىم. مىسالغا، ئەگەردە كەلكۈن كېلىپ كەتسە، سەل كەلسە، بىز ئەگەردە ئېرىقنى كولاپ قويساق، كەلكۈنلەر ئېرىققا قاراپ يولىنى ئالىدۇ. بولمىسا ھەممە يەرنى سۇ ئالىدۇ. شۇنىڭغا ۋەزىيەت ياراتماق ناھايىتى مۇھىم بىر مەسىلە. ئەبەقە دەپ ئۆتكەن نەرسىلەر ھەممىسى ۋەزىيەت ياراتماق. بۇ ۋەزىيەت سېنىڭ پايداڭغا، پايدىسىغا. ئالانىڭ ئەمەس. شۇنىڭغا بۇلار ھەممىسى ۋەزىيەت ياراتماق. ۋەزىيەتنى يارىتىشنىڭكى مەقسەت، شەرقىي تۈركىستاندىكى خەلقلەرنىڭكى ھەقلىرىنى قوغداش. چۈنكى ۋەزىيەت ياراتقاندىكى ئۇ ۋەزىيەتنىڭ ئاستىدا بۇلار ئۆزىنى قوغدىيالايدۇ. قوغداشقا سەۋەب بولىدۇ. ھە، مەملىكەتنىڭ ئىچىدىكى ئادەملەر ھازىرقى بۇنداق بىر سىياسىي بېسىمنىڭ ئاستىدا ئۇنى ھەل قىلىش تەس. ئەمما سىرتتىكى تەشكىلات بۇنى قىلالايدۇ. ئىمكانلار تەس، شۇ بۇ بولسىمۇ، نىسبەتەن ئىچىدىكىگە قارىغان چاغدا ئاسان. يەنە قىلغىلى بولىدۇ. خىتاينىڭكى مۇشۇ ئاپتونوم رايوننىڭكى قانۇنىغىمۇ مۇراجىئەت قىلغان تەقدىردە، ئۇيغۇرلارنىڭكى نۇرغۇن ھەقلىرىنى، مىسالغا، بۈگۈن قوش تىل، مائارىپ دەيدۇ. خىتايچە تىلنى ئاساس ئېلىپ، ئۇيغۇرچە تىلنى ئەمەلدىن قالدۇرۇش. مادەم ئىككى تىل دېدى، ئۇ زامان خىتايلارمۇ ئۇيغۇرچە ئۆگىنىش لازىم. ئەمما بۇنداق نەرسە يوق. يەنى سۆزدە ناھايىتى مۇۋاپىق، ئەمما ئەمەلىي باشقا بىر نەرسە. شۇنىڭغا بۇنىمۇ تەلەپ قىلىش لازىم. خىتايلار نېمە ئۈچۈن ئۆگەنمەيدۇ دېگەننىمۇ ئوتتۇرىغا قويۇش لازىم. ھە، بىز ئوتتۇرىغا قويدۇق نېمە؟ يوق، بۇنى خەلقئارا سىياسىي سەھنىگە ئېلىپ بېرىش. مادەم مۇنداق، ئۇنداق بولسا، خىتايمۇ ئۆگەنسۇن دېگەندەك نېمە قىلماق لازىم. بۇ نېمىدە، ئاپتونوم رايوننىڭكى قانۇنىدا يېزىقلىق. بۇ رايوننىڭكى رەسمىي تىلى، يېزىشما تىلى ئۇيغۇرچە. قازاق ئاپتونوم رايونى، بىلمەم، قىرغىز ئاپتونوم رايونلار، ئۇلارمۇ ئۆز ئالدىغا ئۆزىنىڭ تىلىنى ئىشلىتەلەيدۇ دېگەن نەرسە بار. ئەمما ھازىر ئۇنداق ئەمەس. شەرقىي تۈركىستاندا ياشاۋاتقان ئاز سانلىق مىللەتلەرنىڭكى 60% كىشى، 60%، يەنى دەۋلەتتە ئىشلىگەنلەر 60% بولۇشى لازىم. مەيلى مەكتەپتە بولسۇن، ئۇنىۋېرسىتېتتا بولسۇن، مەيلى قانداق يەردە بولسۇن. ئەمما ئۇمۇ ھازىر ئەمەس. ئۇنىڭدىن كېيىن دىنىي ئېتىقادى ئەركىنلىكى بار دەيدۇ، ئۇمۇ كۆرۈنمەيدۇ. ئۆزىنىڭ مىللەتنىڭكى ئالاھىدىلىكىنى، مەدەنىيىتىنى، كىملىكىنى قوغداپ قېلىشتا ھەققى بار، ئۇمۇ يوق. شۇنىڭغا ئىككىنچى باسقۇچتا قانۇن بىلەن ئۆزىنىڭكى مەۋجۇت ھەقلىرىنى ئېلىش لازىم. ئەگەردە بىر جەمئىيەت قانۇن بىلەن قوغدانغان ۋاقتىدا، بۇنىڭ بىر تەرىپى خەلقئارا قانۇن، بىر تەرىپى خىتاينىڭ قانۇنلىرى، قوغدانغان ھالدا كىملىكمۇ قوغدىنىدۇ، كۈچمۇ پەيدا بولىدۇ. ئەبەقى دېگەن مائارىپ، ئىقتىسادى، دىنىي ئېتىقادى، بۇلار ھەممىسى قوغدانغان بولىدۇ. بۇ قانۇن بىلەن بىرلىكتە بىر مەدەنىيەت مەسىلىسى بار. كۈلتۈر، مەدەنىيەت ئىككىسىنى بىرلىكتە دېمەكچى. بۇنى مۇنداق چۈشەندۈرەي. ئۇيغۇرلار، مەيلى تۇرپاندىكى ئۇيغۇرلار بولسۇن، مەيلى قەشقەردە قۇرۇلغان دەۋلەت بولسۇن، تۇرپاندا قۇرۇلغان بىر ئۇيغۇر دەۋلىتى بار. بۇ ئۇيغۇرلار ئورخۇن رايونىدىن كەلگەندىن كېيىن، تۇرپان رايونىدىكى مەدەنىيىتى بىلەن ئۆزىنىڭ مەدەنىيىتىنى بىرلەشتۈرىدۇ. بۇلار بۇددىست بولىدۇ. ئىككى مەدەنىيەت بىرلەشكەندىن كېيىن يېڭى بىر مەدەنىيەت يارىتىدۇ. ما سىنېرجى دېگەن بىر گەپ بار، ھېلىقى ئىككى شىركەت بىرلەشسە، يېڭى بىر كۈچ، يېڭى بىر تەسىر يارىتىدۇغۇ. ۋە ياراتقان. نەدىن كۆرىمىز؟ بۈگۈن لوندوندا بولسۇن، پارىستا بولسۇن، توكيودا بولسۇن، سەن پېتېرسبۇرگدا بولسۇن، موسكۋادا بولسۇن، بەرلىندا بولسۇن، پېكىندا بولسۇن، نەدە بولسا بولسۇن، چوڭ دەۋلەتلەرنىڭكى، دەۋلەتنىڭ مۇزېيسىندە، كۇتۇپخانىلىرىدا تۇرپان ئۇيغۇرلارنىڭكى يېزىپ قالدۇرۇپ قويغان كىتابلار ۋە يا كىتابنىڭ پارچىلىرى، ھېلىقى يىرتىلىپ قالغان نەرسىلەرنىڭ بارلىقى ۋە شۇنداقلا 1926لاردا 45كىچە چەت ئەللىكلەر، بولۇپمۇ مۇشۇ ئىنگلىزلەر بىلەن گېرمانلار، نېمىسلەر ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ 9-ئەسىردىن 15-ئەسىرگىچە قەغەز ئىشلەتكەنلىكىنى، كىتاب باسقانلىقىنى، ماتبائا ئىشلەتكەنلىكىنى، ئەمما ئۇ تارىخلاردا ئوسمانلىنىڭ تېخى ماتبائا ئىشلەتمىگەنلىكىنى، غەربلىكلەر تېخى ماتبائانى قانداق ئىشلىتىشنى بىلمەيدىغان ۋاقىت دېگەنلەرنى يازىدۇ. ئۇيغۇرنىڭ قانچىلىك مەدەنىيەتلىك بولغانلىقىنى يازىدۇ. نۇرغۇن مۇشۇ ئەنگلىيەدە سىر، لورد دېگەن ئۇنۋاننى ئالغان. رۇسىيەدىمۇ شۇنداق، چارلىق رۇسىيە ۋاقتىدا نۇرغۇن پروفېسسورلۇقنى ئالغان، دۇنيادا نام چىقارغان تۈركولوگلار، سىنولوگلار ھەممىسى شەرقىي تۈركىستان بىلەن مۇناسىۋىتى بار. ھەممىسى ئاشۇ يەرلەردىكى مەلۇماتلار، بەلگىلەر، ئۇ بۇلار بىلەن بىرلىكتە تەتقىقاتى بىلەن دۇنياغا تونۇلۇپ، ئەبەقى دېگەن ئۇنۋانلارنى ئالغان. بۈگۈنمۇ سىڭگۇ سالىك دېگەن بىر ئادەم، بىر تۇرپانلىق بىرسى، نۇرغۇن كىتابلارنى يېزىپتۇ. بىر كىتاب ئەمدى شۈەنزاڭنىڭكى ساياھەتنامىسىنى، يوق، شۈەنزاڭنىڭكى بىيوگرافىيىسىنى ئۇيغۇرچىغا تەرجىمە قىپتۇ. 10-يۈزيىل يادا 11-يۈزيىلنىڭ ئارىسىدا. ھازىر دۇنيادا ئەڭ ئاز 20 دانە پروفېسسور يادا دوتسېنت ئاشۇ ئادەمنىڭ تەرجىمە قىلغان نەرسىنى تەتقىقات قىلىپ، تەتقىق قىلىپ، ئۇنۋان ئېلىۋاتىدۇ. مىسالغا. مۇنداق ئەھۋال بار. مىسالغا، 10-يۈزيىلدا تۇرپانلىق ئۇيغۇرلار تىياتىرا ئوينىغان ۋاقتىدا غەربلىكلەر تېخى بۇنى ھېچ بىلمەيتتى. ئەمما بۇددىست نېمىلەردە بۇ. مىسالغا، بۇددا، بىرىنچى پەردە بۇددانىڭكى مۇرىتلىرى مۇندا مۇندا كەلدى. مۇ يەردە ئولتۇردى، ئاندا ئولتۇردى، بۇددا كەلدى. بىرىنچى پەردىنىڭكى كىچىك بىرىنچى پەردىسى ماندا ماندا. ئىككىنچى كىچىك پەردىسى ماندا دەپ سېنارىيو يازغان گەپ. سېنارىيو دېگەن نەرسە تېخى يېڭى نەرسىغۇ بۇ. بۇ 10 ۋە 11-يۈزيىلنىڭ ئارىسىدىكى گەپ بۇ. مىسالغا، 1927دە، جېمس ۋارد دەيمۇ ئۇ؟ يۈتۈپ كەتكەن، يوقالغان مۇ قىتئەسى دەپ، مۇ ئارالى دېگەن بىر كىتاب، ئۈچ قىسىملىق كىتاب يازغان. ئاتاتۈرك ئۇنىڭ خەۋىرىنى تاپقاندىن كېيىن، دەرھال ئۇ كىتابنى ئەكەلتۈرۈڭلار دەپ، كىتابنى ئەكەلتۈرىدۇ. ئەكەلتۈرۈپ، ئىنگلىزچە بىلىدىغان نۇرغۇن ئادەملەرنى چاقىرىپ، ھەممىڭلار بىرەر بۆلۈمنى ئېلىپ تەرجىمە قىلىڭلار دەپ، 45 كۈننىڭ ئىچىدە تەرجىمىسى تەييار بولىدۇ. ئاتاتۈرك ھەر كۈنى ئۇنى ئوقۇيدۇ. سامان قەغەزدە يېزىپتىكەن ئۇنى. مۇزېيدا بار ئاتاتۈركنىڭ. ئاشۇ نېمە، قەغەزنىڭكى مۇندا بوش قالغان يەرلەرگە، ھەممە يەرگە نوت تۇتقان گەپ. ئەڭ ئاخىرىدا مۇشۇ 28دە تارىخ جەمئىيىتىنىڭكى يىغىنى ئېچىلىدۇ. ئاتاتۈرك تارىخ ئامراق بولغاچقا، ئۇمۇ تارىخ جەمئىيىتىنىڭكى رەئىسى بولۇپ، ھەمدە يىغىننىمۇ ئۇ باشقۇرۇپ قىلغان چاغدا بىر نەرسىنى تەكلىپ قىلىدۇ. دەيدۇ، مەدەنىيەت دېگەن ئىسىم ئەرەبچىكەن. بۇنىڭ تۈركچىسى يوقكەن. شۇنىڭغا مەن سىلەرگە بىر تەكلىپ سۇنماقچى. مەدەنىيەتنىڭ يېرىگە ئۇيغۇر، ئۇيغۇرلۇق دەيلى دەپ. كېيىن تىلچىلار ئەمدى ئۇيغۇر، مەسىلەن، ئامېرىكان مەدەنىيىتى دېيىش ئۈچۈن ئامېرىكا ئۇيغۇرى. ئەسكى بۇ گرېتسىيە مەدەنىيىتى دېسە، گرېتسىيە ئۇيغۇرى، ئۇيغۇرلۇق. بۇ كەلىمىلەر بىراز ئېتنىك ئىسىم بىلەن ئالمىشىپ قالدىكەن. بۇنى ئۇيگارغا ئايلاندۇرايلى دەپ، مانا بۈگۈن تۈركىيەدە مەدەنىيەتنىڭكى، مەدەنىيەت كەلىمىسىگە ئۇيگار ۋە ئۇيگارلىق دەپ ئىشلىتىدۇ. بۇ ئاتاتۈركنىڭ ئەبەي مەن دەپ ئۆتكەندەك غەربلىكلەر ھېچبىر نۇرغۇن مىللەتلەر، دۇنيانىڭكى نۇرغۇن مىللەتلەر قەغەز ئىشلىتىشنى، كىتاب بېسىشنى، ماتبائا ئىشلىتىشنى بىلمىگەن ۋاقتىدا بۇ ئۇيغۇرلار بىلەتتى. بۇ بىر مەدەنىيەت. بىز ئىسلامىيەتتىن ئەۋۋەلكى تۈركلەردە مەدەنىيەت يوق دەيدۇ بۇ غەربلىكلەر. بۇ مەدەنىيەت بولماي نېمە دەپ ئۇيغۇرنى، ئۇيغۇرغا بولغان نېمىسى بەك كۈچلۈك. ھېلىقى كۆز قارىشى ۋە سۆيگۈسى. قەشقەردىكى قۇرۇلغان قاراخانلىلارغا كەلسەك، يەنە ئۆزىنىڭكى مەدەنىيىتى بىلەن ئىسلام مەدەنىيىتىنى بىرلەشتۈرگەچكە، ئۇ يەردە بىر يېڭى مەدەنىيەتنى ياراتقان بولدى. 11-ئەسىرلەردە تۈرك خەلقىنىڭ، مۇسۇلمان تۈرك خەلقىنىڭكى يۈكسەلگەن ۋاقتى. ئۇ يەردە ئىبن سىنا تونۇلغان، دېمى؟ يۈسۈپ خاس ھاجىپ، مەھمۇد قەشقىرى، يەنە نۇرغۇن خەقنى سانىغىلى بولىدۇ. ئۇمۇ يەنە بىر مەدەنىيەتنى ياراتقان. بۇلار ھەممىسى، ئۇنىڭ يىلتىزى ھەممىسى ئۇيغۇرلارنىڭكى. بۇ مەدەنىيەتنى تەتقىق قىلغان نۇرغۇن ئادەملەر بار. بۇ ئادەملەر ئۆزىنىڭكى دۆلىتىدە ناملىق. مىسالغا، ئەنگلىيەدە كىم بار؟ ستاين بار. ئارېن ستاين. فرانسىيەدە كىم بار؟ پاول پېليوت بار. پاول پېليوت. رۇسىيەدە نۇرغۇن بار ئەمدى. ئەگەردە ئۇيغۇرلار تارىختا، مەيلى ئىسلامىيەتنى قوبۇل قىلغان ۋاقتىدا، قوبۇل قىلمىغان ۋاقتىدا، مۇشۇنداق مەدەنىيەت ياراتقان بىر مىللەت، دۇنيا مەدەنىيىتىگە تۆھپە قوشقان بىر مىللەت. ئەمما بۇ مىللەت بۈگۈن زۇلۇم ئاستىدا، ئاسسىمىلياتسىيەنىڭ ئاستىدا قىينىلىۋاتىدۇ. بۇنى سىلەر دۇنيا مەدەنىيىتىنى، دۇنيا مەدەنىيىتىگە ئەھمىيەت بەرگەن بۇ غەرب بۇنى قانداق قاراپ تۇرىسىلەر؟ دېگەن كۆز قاراش ۋە تېزى ئورتىغا ئاتماق لازىم. مەدەنىيەت. ئۇغقانلار تامغان يەرلەر كۆچۈپ كەتمەيدۇ. تاتلىق تەندىن ئاققان تەرلەر قۇرۇپ كەتمەيدۇ.